أرأست زينا أبهجرنا أزي كبير نتعات أجمعات إمكان زلوا من جهة تلفزيون هاجر حماسين حبيرام نروي نشدش إيرتوان كابهجرا كسجوم مخنا أفريقام تمال عربي نقديات إسلام وجهدا متقعتي زخونو إسرائيلوان نايزخري سنسرعت تخيدون سلام تعنا هبلي كبرات عزبتي أزي دمت التسفان حبنن نبخاتكم زفنو تلفزيون هاجر حماسينيو زينا راسع زقربلكم دانايت ميكيلي نختكيتاتلو بخبري ان عدمكو نابزر زينا كحلف بسنكي أنتنتاوي إيسياس أب هاجرنا أزيو كبير نيتعاد شجر أقاطيملهم حزبنا دما أزيو تشجيرو كامزالو من شات تلفزيون هاجر حماسين حبيرام بسانكي اتي زي بقعن أندنتاون إيسياس أب هاجرنا ناي ندادن ناي إلكتريك تعاتن حترات سلازلو حزبنا نأزيو كبير تأجم تقالعو كامزالو من جتات تلفزيون هاجر حماسين الرقاقيتهم لومي أب هاجرنا بكوبون نداد زغاز وزنبرو سبات كوبون هيبوم نهالو تتأبيو يبهالو لو نتوم كوبون زي هابو دما دحر حجي كوبون أي نقبلن إلو موميوم كوبون زي هابو سبات نداد كيتو هابوم لعلو ورحي يتنحلو بسانكي أندنتاو إيسياس حزبنا نحترات ماين إلكتريك نأزيو خبيد من نبابرو تساطحو أباس مرازلو هزبيو مسانك من نبابرو أزيو يمار كمزلو من جتاتنا حبيرم سياس نهزبنا ناب كبيد ناي من نبابرو تأقم أبر اسم قلعو بتويتا مخاين استطعانو روندا غيرو النفرارو حيركب قدم روندا أبقنا بعال 24 قنبوت ترايوم ززور زنبرو كابز بتوساخي اتوم اندات اتتازبهالو سايكل نزحازو سبات مبراتي بلاندو مزي كونا بوتات عاطف كادو نابلو ناتن سايكل يقفلو زي كوني تباهلو بسياس زوردن هزبنا من كلبات زعلمن تكباريو عندنتاوي سياس نهاجرنا كابو قطبعاتيو نقولن تكالات اعنيونيو سياس كل نجر تقطاطيرو بان الندادن بكوبون الناشطو يركب زي نهاجرنا كاب عالم نتسيلكا نهزبنا بسلحتان متناتن نتزترف دما ببارنت نمحازن زعلمن اب موداتا دما نهاجرنا ناب إثيوبيا نمحواسنيو سياس نهاجرنا تكالات اعنيويو نهزبنا اصنيتويو نا سياس ناي عندنت علامه كاب أبوتاتون كابب حقوتاتون سوار سويو إسياس حبوتاتون أكوتاتون أب إثيوبيا ناي هايل سلاسة سب سلطان كم زنبرو زفلتيو لومي نتي حساوي إسياس كاب سلطانو علينا نهاجرنا وقعويت ناي تقرنيا هاجر كنقبراينا هاجرنا أبوشتي حيدات عامتات أخلطعات كهلوايو منغستي نروي نشدش إيرتاوان كاب هاجرا كسقوم مخانا بمنغدي كفلي إيميغريشن إيرتهاجر أفليت ألام ጉዳይ ስደተኛታት ማዕልታዊና ጸንከራይ ኸይዳ በዘለለ እዋን መንግስት ኖርዌይ ንሽድሽተ ኤርትራውያን ዝሃቦ ናይ ኖርዌይ ዜግነት በመሕዳግ ካብቲ ሃገር ክሰጎም ከም ዝወሰነ ማዕኸን ዜና ቢቢሲ ቃሊሆም ክፍሊ ኢሚግሬሽን ኖርዌይ ዝስጎምቲ ክወስድ ዝደረኹ ምኽንያት እቶም ኤርትራውያን ስደተኛታት መጀመርታ ከኣቱ ከለው ዝሃቦ ቃልን ድሓር ዝገብርዎ ንጥፈታትን ንሓደ ሕዱ ዘይቃዶ ኮይኑ ስለዝረኸቦ እዮም እቶም ስደተኛታት ናብ ኖርዌይ ከኣቱ ከለው በሰንክቲ ኣርሚናዊ መግዛእትን ጭቆናን ኢሳያስ መከራና ደራዕን حنا بمبال مسل عقوبات واهبوم نيروم دحار جن علولات دقفتي سياس مخانو مستفلتو ازناي مسقواق سقومتي كم ستوصدلهم تفليتهم كابز بتوساخي كفل إيميغريشن نوروي نميتن 35 سدتنياتات زيقنتهم كحدقومن مرمراتاتي كاد بمحلاو جينا بحجي كابتها قرز سقوقو ايرتريان كلو كم زخولي حبر اللهم مستي أبا هقرات يوروب أنا أمريكان زولو محبراون كتباون كلولاو قداي سدتنياتات قدامي أجندا قوينو اللهم كم سعبينوخا تنها هقرات معلتاوي أنصار سدتنياتات سقومتي وسدا ترر تحقتات يوصا دوباتن بتريكولاتان إلكتريكن يحصران استطرزو سرلو مداغون معسكرات دما أب هقرات أفريقان إسيان يهانصالوام بتمساسال زينا لايبريا أب زمص عامت نحدش حنك لتميتن كاب أمريكا استسقوقو سدتنياتات مقبال سممع كم زقبرت تحبيرهم بفلاي بايت يوروبا وحبرت هقرات يوروبا أب سالسا هقر مداغون معسكر كهانصا كاب زفقد ندحر اتن هقرات سدتنياتات كترزاي شباشبالوام أب هقرات يوروبان أمريكان شحق زوالا كوازيقنتن قوام منبر فغادن يحلقا سدت كاب سدت يحلفن سدتنيا خوين كان دك خان وحسن نزبها بالكان نتنبار فتاح نتسدتنيا زقبرنا زلو إيسياس كاب سلطان آلي خاب هاقر كا قطبا فتيركان كبرتنا نمسائنا نموحاسيوم هاقرنا عبتيني عالم بسعق مراخب زحل فالقيح بحارة تدكوينات تركب حابتا هاقريام شرحنا حابتخن قبرازو يكالليهم هاقرنا نهزبنا كي يحلفلو نهاقرنا كاب عالم نسويلو نهزبنا بوت درنات ميتن حمامن لبنات فيو كيدلن أنا بفقد أوغندا أنغولا إثيوبيا يوروبان أمريكان كنبتن غيرنا زلو بينو أندنتاو إيسياس تراينيروم لو مجن نزنا هاجرنا نبين تقطات إروان هزبنا جنا بصلاحتا الناس نتزركب أندنتاو إيسياس علينا هاجرنا هزبنا زره ولون استبتات نزكبلون جزء نابت هيوم
اسلامو جهاداوي عدو حماس دوب اسرائيل بمسغر قبل علي سلاموان سوا زفصمو زسكحكح قفعي تمالي عربي إسان حدا حاسه نقدات اتمدقعتي ناي زغري سنه ساعات تخيد لهم نتوم بسنكي إسلاماويان جهاداويان بقفع ዝተጨፍጨፉ ሰላማውያን ሰባት ንምዝካር ዝተዳለወ ስነ ስርዓት بعربي ተሳሊጡ ነቲ ናይ ዝኽሪ መዓልቲ ምኽንያት ብምግባር መርበብ ሓበሬታ ኢየሩሳሌም ፖስት ኣብቲ ጥቅምቲ 7 2023 እስላማዊ ጀሃዳዊ ዕጡቕ ሓማስ ዶብ እስራኤል ብምስጋር ኣብ ልዕሊ ሰላማውያን እስራኤላውያን ብዝፈጸሙ ዘስካሕክሕ ግፍዒ ወዳ ዝተቐተላ ራሄል ጎልድበርግ ናይ ዝተባሃለት ውልቀ ሰብ እንድሕረ ባይታ ኣካፊሉ ነይሩ ራሄል ወዳ ብእስላማዊ ጀሃዳዊ ጉጅለ ብግፍዒ ዝተቐተላ እስራኤላዊት ራሄል ጎልድበርግ ኣብቲ ናይ ዝኽሪ ዕለት ኣብ ዝሕለፈቶ መልእኽቲ ኣህጉርና ብእስላማውያን ጀሃዳውያን ብግፍዕን ዝተጨፍጨፉ እስራኤላውያን ቆላሕታ ክትህብ ይግባእ ኢላ ሃርሽ ጎልድገርል ዝተባሃለ ወዳ ብሓማስ ብግፍዒ ድሕሪ ምቕታሉ ሬስኡ ድማ ድሕሪ 330 መዓልትታት ተዋሂብዋ እታ እስራኤላዊት ብሰንኪ ጀሃዳውያን ኣብ ቅድሚ ዓይና ዝተቐተለ ወዳ ንኽትቐብር 11 ኣዋርሕ ተጸቢያ ራሄል ወሲኻ ከም ዝበለቶ ድማ ድሕሪ ሞት እውን እንተኾነ ሃርሽ ኩሉ ግዜ በኽሪ ውላዳ ከም ዝኾነን ኩሉ ግዜ ድማ 23 ዓመት ምዃኑን ብምሕባር እቲ ኣብ መበል 23 ዓመቱ በመጥቃዕቲ ሓማስ ዝሰኣነቶ ውላዳ ኩሉ ግዜ ካብ ሕልንኣ ከም ዘይወፅእ ኣረጋጊጻ ኣብዚ ንዝኽሪእቶም ብጀሃዳውያን ዝተጨፍጨፉ ሰባት ዝዳሎ ኣህጉራዊ መድረኽ ዝቐረበት ራሄል ኣብ 1932 ብናይ ቀደም ስሙ ሊግ ኦፍ ኔሽንስ ብናይ ሕጂ ውድብ ሕቡራት ሃገራት ተዳልዩ ኣብ ዝነበረ መድረኽ ተዓዲማ ንወዳ ዘጋጠሙ ሓቢራያ ራሄል ብሞት ወዳ ዝበፅሓ ስነልቦናዊ ሃሰያ ድሕሪ ምሕባራ ኣብ መወዳእታ ድማ ቅንዕና ኣገዳሲ ክትብል ሓቢራያ እስላማውያን ጀሃዳውያን ኣብ ልዕሊ እስራኤላውያን ጀሃድ ክፍጽሙ ጸኒሖም እዮም እስራኤል እውን ኣብ ልዕሊ ደቂ እስራኤል ዝበጽሕ ጀሃዳዊ ገበናት ተቃልዕ ነይራያ ራሄል ኣብ ኣህጉራዊ መድረኽ ቀሪባ ኣብ ልዕሊ ውሉዳ ዝበጽሓ ዘስካሕክሕ ግፍዒ ምሕባራ ጀሃዳውያን ኣብ ልዕሊ እስራኤል ዘብጽሕዎ ግፍዒ ኣህጉርና ክትፈልጦ ዝሕግዝ እዩ እዚ ድማ ኩሉ ንጀሃዳውያን ክፈልጦምን ክከላኸልን ይሕግዝ ነቲ ናይ ዝኽሪ ስነ ስርዓት ኣመልኪቱ ዝተዛረበ ኣምባሳደር እስራኤል ኣብ ሕቡራት ሃገራት ዳኒ ዳኖን ጀሃዳውያን ኣብ ልዕሊ እስራኤላውያን ዘካየድዎ ጨፍጫፍ ብደረጃ ኣህጉር ኣፍልጦ ክረክብ ዝግበሩ ጻዕርታት ቀጻልነት ከም ዝህልዎም ኣረጋጊጹ ብጀሃዳውያን ዝተጨፍጨፉ እስራኤላውያን ግቡእ ኣፍልጦ ረኺቦም ታሪኮም እናተዘከረ ከም ዝነብር እቲ ኣምባሳደር ወሲኹ ሓቢሩ ሓማስ ኣብቲ እዋን ኮነ ኢሉ ኣብ ልዕሊ ፌስቲቫል ሙዚቃ ዘብዕሉ ዝነበሩ ሰላማውያን እስራኤላውያን ብዘካየዶ መጥቃዕቲ ንልዕሊ 1000 እስራኤላውያን ወጻእተኛታትን ጨፍጭፉን ልዕሊ 250 ድማ ጨዊን ናብ ቃዛ ወሲድዎም እዩ ናይቶም ዝጨፍጨፎም እስራኤላውያን ሬሳታት እውን ወሲድዎ ምንባሩ ይዝከር እዚ ጀሃዳዊ ተግባር እዚ ሓደ ካብቶም ናይ ዓለምና ዝኸበደ ጀሃዳዊ ተግባር እዩ ብድሕሪኡ ሓይልታት ምክልኻል እስራኤል ኣብ ልዕሊ ጀሃዳዊ ሓማስ መብረቓዊ መጥቃዕቲ ኣካይዶም በዚ ምኽንያት ያ ድማ እስራኤል ምስ ፍልስጤም ሶርያን ሊባኖስን ኣብ ዘዳውብዋ ቦታታት ናብ መሬተን ኣስፊሓ ብምእታው ጀሃዳውያን ሓይልታት ናብ ዶባት እስራኤል ሰሊኾም ብምእታው ወይ ሮኬታት ብምድርባይ ኣብ ልዕሊ ህዝብን ሃፍትን እስራኤል ጉድኣት ከይበጽሕ እናሰርሐት ትርከብ ሰራዊት ደው የመን ኣብ ልዕሊ እስላማዊ ጀሃዳዊ ሕጂ ብዝፈጸመ መጥቃዕቲ ሓደ ናይ ብርጋዴር ጀነራል ማዕረግ ዝነበሮ ላዕለዋይ መራሒ ሓዊሱ 12 ኣባላት እቲ ዕጡቕ ከም ዝቐተለ ሓቢሩሎም ወታደራት መንግስት የመን ናብ ልዕሊ እስላማዊ ጀሃዳዊ ሕቲ ብዘካየድዎ መጥቃዕቲ 12 ኣባላት እቲ ጀሃዳዊ ጉጅለ ከም ዝተቐትሉ ተፈሊጦም እቶም ዝተቐትሉ 12 ኣባላት ኣብ ዋና ከተማ ሰንዓ ሳዕዳ ሓጃ አልመሕዊት ዘማርን ዓምራንን ናይ ስነ ስርዓት ቀብሪ ከም ዝተፈጸመሎም እቲ ጀሃዳዊ ጉጅለ ፍሊጦም ካብቶም ዝተቐንጸሉ ኣባላት እቶም 4 ወታደራውያን ኣዘዝቲኦም ሓደ ካብቶም ናይ ብርጋዴር ጀነራል ማዕረግ ዝነበሮም ምዃኑ እዩ ዝሕበር ዘሎ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ኣብ ልዕሊ እስላማዊ ጀሃዳዊ ሕቲ 81 ወታደራዊ ድረው ስርሒታት ከም ዘካየደ መንግስት ደቡብ የመን የረዳም በቲ ኣብ ልዕሊ እስላማዊ ጀሃዳዊ ጉጅለ ዝተወስደ መጥቃዕቲ ላዕለዎት መራሕቲ ከም ዝተቐትሉ ሓቢሮሎም እስላማዊ ጀሃዳዊ ሕቲ ካብ ዝሓለፈ ወርሒ ሰነድ ሒዙ ኣብ ሻባዋን አልዳሊን ዝበሃሉ ቦታታት ተደጋገመ ወታደራዊ ወፍርታት ምትኹታኽ ከካይድ ዝጸንሐ ኮይኑ ሰራዊት ደቡብ የመን ብዘካየዱ ፀረ መጥቃዕቲ ተጸፊዑ ንድሕሪት ከም ዝተመልሰ ዝርሳዕ ኣይኮነን ሕጂ ተወጥሪ እናተጓሃረ ብምኻዱ ድማ በቀይሕ ባሕረ ዝካየድ ንግዳዊ ምንቅስቓስ ብኸቢድ ክጸልዎ ከም ዝኽእል ስክፍታታት ፈጢሩ እስላማዊ ጀሃዳዊ ሕቲ ናይ ኢራን ወኪል ኮይኑ ንደቡብ የመን ጥራይ ዘይኮነስ ዝሕምስ ዘሎ እንኮላይ ንዞባ ቀይሕ ባሕርን ማእኸላይ ምብራቕን ክህውኾ ጸኒሑ እዩ ካብ 2023 ጀሚሩ ሉላዊ ማያት ዝኾና ደሴታት ሓንሽ ከም ኣውራ ድፋዕ ተጠቒሙ ንግዳውያን መራኽቢ ኣሜሪካ እስራኤል ዓባይ ብሪጣንያ እውን ክሃርም ጸኒሑን ኣሎን ብሰንኪቲ ዘይብቁዕን ሓሳውን ኢሳያስ ሰራዊትና ኣዝዩ ተዳኺሙ ምዕቡል መከላኸሊ ሚሳይላት ሓይሊ ባሕር ስለ ዘይብሉን እቲ ሕቲ ናብ እስራኤል ዝትኩሶ ሚሳይላትን ድሮናትን ብልዑላዊ ሰማያት ኤርትራ ቢሉ ይኸይድ ኣሎ
الله بالولاوي سمايات إيرترا ترايد على كل تميت درونات ميسايلات نونجفيهم اسلاماوي جهاداو حوتي نسعوديا امريكا اسرائيل بمقوام اب مريت يمن ناي شعا منغست نمتكال كم استبغس يفلط بعد كتدغف قالستات ككايد دحر مصنح دما اب 2014 اتي اب سنع زنبره منغست عليو سلطان كقطاطر كيليوم اتي كاب سلطان استعلي منغست يمن دما حديمو اب عدن رئيس ختمو غيرون دباو مبراق كفالت هاجر كم حدر صان يሆናلون لومي بغبر يمن سمين دبوبن سمين مبراق تبايلات محدر زلام كاب قدمت حزاون يمن حد هاجر كوينا يتفلطن سمين يمن تقتلت شعا سلمنا خوينهم كاب قدمات حيزوم دما بمغزات ترك زمحدر زنبريام دبوب يمن دما اب تحت مغزات انجليز زمحدر زنبر خوينهم ناي معرباو عالم صلوا زلوم تقتلت سوني اسلمنا يوم اذن كلتا هاجرات كاب مغزات حرام سوصان ناي دبوبن سمين منغست تبايلن كمحدرات انحنين اب شحن شعت ميتنتيسعن جن يمن تبايلن ناب حد تصنبيرن بحنسع كمحدرات جميرن كوانت نبره بسنك خفتحو زي خلو فلاليات جنا بكلتشن 14 داغماي كم استفنا ጮላ ይፍለጥ ኣብዚ ሕጂ ዋን የመና በብዙሓት ቀቢላታት እንዳታትን እስተመቃቀለት ኮይና ኣብ ሰሜን ዕጡቋት ሑቲ ኣብ ዓደንን ከባቢያን ድማ በስዑድያ ዝምርሑ ዕጡቋት ኣብ ክፍለ ግዛኣት ዓዳራማውት ድማ ብኢማራት ዝምርሑ ተፈንጨልቲ ሓይልታት መሓደራላም ይህ ባህሪ መጻወቲ ናይቶም ቀቢላታት የመን ክኸውን ዝሕዘን እዮም ኣብ ከባቢና ካብ ሃገርና ወፃ ዘሎ ሃገራት ናይ እንዳን ቀቢላን ዓድታትየን ዘን ከም የመን ጅቡቲ ሱዳን ኢትዮጵያ ሶማልን ዝኣመሰላ ኣብ ከባቢና ዝርከባ ሃገራት ኣይኮነንዶ ዞባናን ኣብ ውሽጠን ዘሎ ሕምስምስን ኩናቱ ግን ከረጋጋ ኣይخلانين تانكو وشتا سلام زعسلان كحت بل دمت طيت كتسمع زي تخل هاجرنا هاجر حماسين يام هاجرنا خمس عينات كمتي إساس زبلنا سنيتن فقرن أب مونغو بهرات إيرترا سلزلو زي كونس صلح يال سراويتن حزب تجرينيان ترايهم برتهم بهرات زبلهم أب هاجرنا سفيرهم زلو قبيلان دان كمنا حزب تجرينيا حيال سراويت كفترو عقم تزهلهم أب حد معلت فيهم نا محلهم بحفشة نايزوبانا قداي كاب جونسن عقرقرن تتوم بال أي كالن يوم قداي تامس مرك أي بحر جن بقليلو كنرجعوا نقلينا أزين نجبر دما نصدق زي كونن حجرنا نختبت من ختم عبلن مرجع مسمر أي بحر قداس لزغنا يوم حجرنا أنا وحرقة زلوا جماع بحرنا قداس كمام تانا اللوام زود ما حبون سراويت نمفترن نكأي بحري كاب جهاد يعني مكل خال بقعة لنا يوم انتونا جن عند نتاو إسياس خنيلو أي بحر مع عند الجهاد يعني خون سلزدلي نهجرنا الداخل موالهم اتي نهزبنا نهجرنا أزود تكمن زربحنا كم زنا حلوي تنهزبنا نهجرنا كنت أبتخون فقر زيبل إسياس قبر زلو نزا درو كاتبتات هنا زلا إثيوبيان كاب مبتان مدحان عباي إثيوبيان مفتارن قدم تدمرنال جايم أوفر ويانا بمبال أشحات من إسياتنا بتقرأت فيه لو مدمات أمد بزبل بوليسي سراويتنا كم عنكيتنا بمقابر ياكوينات زأتو زلو أيكونن ربحانام أو كل تشعن إسان حاموشن أو عباي برتانا كتمام مانشستر قبل لنا أهود بيت مقدس استفدت أمام مدقعتي حكمة عمر علي استبهال عراقاوي تخصصو كام زلو تهيقليتهم أب كل تشحن عسران حموشتن أب مانشستر عد إنجليز هايتون بارك أب زبهال ناي أيهود بيت مقدس بزتفت أمام مدقعتي نسب السلطان حبريتا أيهابن بزبل ترطرا حد عراقاوي كم زتخصصة تحبيرو اتي 49 عمت زعلميو حكمات عمر علي حكيم زتبهاله أب كبابي مانشستر زغمت عراقاوي بحموس تحير الله اتي عراقاوي بمسرة حق بريطانيا بزعباء مدقعتي حبريتا كم زينبرون نسب السلطان بزي محبارون بزبل كسي زتحيريو حكيم قدم جي أب 26 جنبوت بوليس صار شبران بوليس مانشسترن تطرطرت نمركاب أب زجبر ووفري تحيرو نيرو نصبحيتو دما بوحس تفتحيو بوليس نسلست أوارح حبريتا كتأخاخ بدحر مصنحو اتي عراقاوي دقيمو تخصيص الله نتي عراقاوي حويسو كساب حجي بزعباء اتي قداي تأساسيرو زتطرطرو سبات قطرهم شمونته بزحلو حلافي صار شبرا بوليس سمين معراب بريطانيا روب بوتس اتي كسي أب مرمرات مدقعتي أقداس معبالة مخانو حبيرو مرمرت دما اتمدقعتي بمنتاي مغنيات كم استفصمن بعلمن ابو كم استساتفو نمفلاط مرمرኦም كم زقصلو تحبيرو اتمدقعتي نكو كلتا ጥቅምቲ 2025 ኣብ እዋን ናይ ኣይሁድ ናይ በዓል ስነ ስርዓት ኣብ ሃይቶን ፓርክ ዝተባሃለ ናይ ኣይሁድ ቤተ መቅደስ ተፈጺሙ ነይሩ ጂሃድ አልሻሚ ዝተባሃለ ወዲ 35 ዓመት ናይ ብሪጣንያ ዜግነት ዘለዎን ኣብ ሶርያ ዝተወልደን ጂሃዳዊ በመኪና ናብቲ ቤተ መቅደስ ብምኻድ ንብዙሓት ሰባት ሃሪሙ በቲ ጂሃዳዊ መጥቃዕቲ ክልተ ሰባት ሞይቶም እቶም
قدات حدا ودسان شدشتن اتخال ايدما 53 عامتيوم كابتم قدات حدا بخاراز تقتليو اتخال ايدما بوليس نتجهداو كارم زتوكوسو طيت تباريقو حاريمو كابز بتوسخي بسنك اتجهداوي 3 سبات قوسيلوم نيروم اب بريطانيا ابناي ايهود ابيات مقدسات زنጻጸረ اسلاماوي جهداوي ገበናት ክፍጽሙ ጸኒሖም እዮም جهداوያን ኣብ ልዕሊ እስራኤላውያንን ናይ ክርስቲያን ሃገራትን ክትውርጽል ኣለዎም ይኹን እምበር እስራኤልን ከም በዓል ብሪጣንያ ዝበላ ናይ ክርስቲያን ሃገራትን ኣካል ናይቲ ብሉጻት ክብርታት ዝወነነ ኦሪታዊ ክርስቲያናዊ ስልጣነ የን ሃገርና እውን ኦሪታዊ ሰረት እምነት ዘለዎ ህዝብ ኣለዋ ሃገርና ምስ እስራኤልን ምስተን ኣብ ኤውሮጳን ኣሜሪካን ዝርከባ ናይ ክርስትና ሃገራት ስጡም ዝምድና ክህልዋ እዩ بقدامه مينستر بنيامين نتنياهو اتمرح هاجر اسرائيل صقي جهادوان مخانو زنيغرالو بريزيدنت تركي رشيب طيب اردوغان امونغوم حدش وط نغيسو كامزلو تحبيرو زبل دما اموداتا نايزينانا نريو خوني قدماي منستر اسرائيل بنيامين نتنياهو نتن كرداوያን በመጨፍጣፍን ጀሃዳውያን በመዕጣቅን ዝፍለጥ ፕሬዝዳንት ቱርኪ ረሲብ ጣይብ ኤርዶጋን ጸረ ሰማያውያንን ወልቀ መላኽን ክብል ኮኒንዋም ኔታንያሁ ኤርዶጋን ንኩርዳውያን መጨፍጣፍን አባላት እስላማዊ ጀሃዳው ሐማስ ምሕባኡ ንቆጵሮስ መውራርን ተቃውምትን ጋዜጠኛታትን ምሕያሩ ነረጋጊጾም ኔታንያሁ ቱርክን መራሕተ እስራኤል ንምጽላም ተኸዶ ዘላ ክያዶ ዋጋ ያብሉን ኢሎም ኤርዶጋን ንመራሕትን ወታደራትን ነታካ በማእኸላይ ምብራቅ ሰባት በነጻነት ዝነብሩላን ሃገር ምጽላም ዝገብሮ ጻዕር ከንቱ ከም ዝኾነ ኔታንያሁ ፍሊጡ ዘላም እቲ ኣብ መንጎ መራሕተ እስራኤልን ቱርክን ተፈጢሩ ዘሎ ወጥሪ እስራኤል ኣብ ሶርያ ዝነበረ ናይ ቱርክ ራዳር በአየራ ድሕሪ ምድብዳባ እዮም ቱርኪ ናብቲ ማዕርፎ ነፈርቲ ወታደራት ናይ መልኣኽን ማዕስከር ናይ ምትካልን መደብ ነይርዋም ይኹን እምበር ቱርኪ ኣብ ሶርያ ማዕስከር በመቋም ኣብ ልዕሊ እስራኤል ናይ ጸጥታ ሓደጋ ንምብጻሕ ዝገበረቶ ፈተነ ብምብረቃዊ ደብዳቤ ሓይልታት ምክልኻል እስራኤል ተቆሊፉ እዮም መራሕ ሶርያ ነበር በሽር አልዓሳድ ኣብ 2024 ካብ ስልጣን ካብ ዝወረድ ጀሚሩ ቱርኪ ንሓድሽ ፕሬዝዳንት ሶርያ በመድጋፍ ኣብ እስራኤል ስጋት ንምፍጣር ጸቕትን ምፍጣር ተጻዕር ነይራ እስራኤል ኣብ ዙርያ ዘለው ጥንታዊ ናይ ምክልኻል አገድስት ቦታታት ውሕስን ምግባር ብዕቱብ ትሰርሓላ በሸነኽ ሶርያ ዝርከቡ ኣኽራን ጎላን ቀዲማ ኣብ ቁጥጥር ትያትያም ነቶም በሸነኽ ደቡባዊ ሊባኖስ ዘለው ድማ ሂዝቦላህ ኣብ ልዕሊ እስራኤል ጅሃዳዊ መጥቃዕቲ ድሕሪ ምክያዱ ኣብ ትሕቲ ቁጥጥር ትያትወላ ቱርኪ ንባሕርናን ንመሬትናን ብመሓዝን ሃብትናን መቆጻርን ናብ ሃገርናን ወታደራት ሊኢኻ ወራር ካይዳ ነይራ ንጅሃዳዊ ግራኝ ኣሕመድ በመድጋፍ እውን ኣብ ልዕሊ ገዳማትናን ካህናትናን ዕንወት ተውሪዳም ተስፋሕፋሒ ቱርኪ ጸረት መዕቡልን ኦሪታዊ ክርስቲያናዊ ስልጣናን ያም ኦሪታዊ ሰረት እምነት ዘሎ ህዝብ ዘሎ እስራኤል ግና እታ ግዳሲት መሻርክቲ ሃገርና ክትከውን ያም ባርከስ ክብራት ተዓዘብቲ ቴሌቪዥን ሃገር ሐማሲን ንሰዓ ዝበልናዮም ዜናታት እዝዕለ ዛዚምና ምስ ተረፉ መደባት ቴሌቪዥን ሃገር ሐማሲን ገድፈኩም ኣብ ዘለኹሞ ሰላም